این نوبت گروه کاری تلویزیون سیمای مستقل یکم در دهه دهموی ناحیه جبار رسولوی ولایت سوخت قرار دارد. عرض نوبتی با عنوان برنامه خیریه‌ای آرمان از نام ساکن 30 ساله کوچی دوسمتف حواله رقم 39 وارد گشت. صاحب خانه زن خیرینیسا خالتورایوا در اویله 2 دختر دارد. فرزند کلانیش آسیا حالا بیمار است. دخترچه 5 ساله از نقصان مادرزادی دل اذیت میکشد. سبب مادرزاد با نقصان دل تولید گشتن فرزندش را از سرایت یابی با زکام هنگام حامله‌داری معنی داد میکند. زمانی که من حامله‌دار بودم بسیار بیماری زکام گذرانیدم. از این سبب طبیبان گفتند که کودکم با نقصان تولد شده است. بعد تولد کردن دکتران گفتند که کودکم نقصانی دل دارد. سر اول باور نکردم، لیکن پس از تشخیص گذرانی نوبتی نقصان دل داشتن کودکم باز تصدیق گردید. همیشه کلش را می جنباند. دکتر عصبشناس گفت که سببش به بیماری دل وابسته است. اگر دلش را جراحی نماییم عصبش نیز آرام می‌گردد. گفتند طبیبان از این لحاظ به شما مراجعت نمودیم. دکتر ایتکن که یورگیدن شو یورگی که قویما بو میافته دیگه بار میافته دیگه یقین دیگه آبورسک ایتکه نیبیت بلاک آبوریله دیده ایگم بیتیب که آبورسک یورگشتن قون دیده اینا کمیده دیده کلاس که بار میده دیده شانگه دیده نبولد دیده bu bala dedi aşırı kalasını kılavradı dedi. Kilit kese yaxşı bulup ketadi dedi. Bacha kasal şonga nima qildim? Mujohid qildim. Kasali bor dedi. Yuragi dedi paroqcha bu dedi. Shonga dedi nima qilgan? 4 سال آخر زن از تبابت و گرفتن سوزنداروهای زیاد برای فرزندش خسته و ناچار گشته است. هر زمانی که با معمای فرزندش به بیمارخانه مراجعت میکند، دکتران برای شفایابی کودک جراحی دل را توصیه میدهند. ارزش خراجات عملیات جراحی گران است. از این لحاظ زن دلگیر روح افتاده مجبور به خانه اش برمیگردد. دو سه سال اخیر بسیار عصب میکشم، بسیار کسل میشود، بسیار شمالمیش میخورد، در رو کسل زکام را میقپد. داروی و سوزندارو زیاد میگیریم. همسرم نیز بیمارند. پس از بازگشت از روسیه پایهایشان کسل شده است. این زمان 2 برادر شوهرم به ما کمک میرسانند. وقتی که فرزندم بیمار میشود دارو خریده میدهند. شرایطم خیلی وزنین است. از این سبب با برنامه شما مراجعت نمودیم. Doğrularga, nimalarga, şu yerim bir doğrularga, şu ballarim girip birden duradi bizga. Şu berib turishadi, yordam berishadi ki shu praktik nima bo'ladi. Kasal bo'lib qoladi. Qiynalib ketdim, keyin shuni mujohid qildim. 3 yildan beri qiynalib o'zib chekdim. Shunga mujohid qildim. پدر دخترچه улуғбек بابوев مرد 35 ساله نیز مثل همسرش حالا در خانه قرار دارد. جای دائمی کاری ندارد. همراه اویلش در حوله اولادی پدرش و 2 اویله برادرانش زندگی می کند. از پدرش برایش 4 ساتق زمین پالیزی همچون میراث جدا شده است. در زمین نزد حولگی ریدیسکا و دیگر کبودی های موسمی را کشته هنگام سبزیدن آن را به بازار محلی ده برای فروش می برارد. مبلغ به دست آمده را برای روزگار صرف می کند. می گوید که زمانی پیش در فدراسیون روسیه مهاجر مهنتی بود. اقلیم سرد روسیه برایش موافق نآمد. در نتیجه بیماری ارتریت و شمالمیش بوغم و استخوانها پیدا کرد. سال 2016 ورقه کارناشایی می گرفت و معیوب گروه سیوم دانسته شد. من 6 سال که ریماتوید ارتریت راسته به حالدین و کار میکنم همین خیلی میشد. دستم برم میشد. زخم میشم ده. یک 10 سال من با کلام کار نمیکنم که سالگونه کار میکنم برم میشد. یک روز 2 روز زواتی غشبه هم رفتم ورم میشد سانی و کار نمیکنم 2 تا حکم خیلی یاردم میتید و هم آخه من به پرودکتم به
yordam etyapti. Zimiston ba va ko'mir ba va adijda va hammash ba yordam etyapti. حالا اولغبک بابویف از بیماری خوفناک دخترچه‌اش آسیا در تشویش است. از روی مشاهده هایش حالت کودکش روز از روز سست می گردد. برای شفایابی فرزندش جراحی گرانبها توصیه گشته است. لیک مرد امکانیتی پرداخت ندارد. دکتر گفت که اوبلاست به یک تا این یک سال به 6 کیلو ده کیلوش کم اپراسته در کار گفت بازم من 4 سال به اپراسته هر روز و شب بایم خوب نغز نه دکتر سراش نه اپراسته در کار گفت روز به روز بایم کلام میشد اونجا گیره میکنید این خیل میشد هم ده من دکتر به چی به این خیل میشد گفتم نیروپاتولوگ به رفت گفت من رفتم نیروپاتولوگ گفت که خون نقص وای نمی کند همش دل به عیب اپراسته در کار ده اپراسته در کار اگر محتاج نمیشم وای این خیلی مراجعت نمی کنم که طبق حجت‌های طبی، حالا بیماری آسیای 5 ساله خروج دارد. پس از معاینه نوبتی طبی معلوم گردید که سوراخی دل دخترچه کلان شده و فشار بلندی شریان شش آورده رسانیده است. سستشوی کار دل کودک را مادر دخترچه نیز همه روزه مشاهده دارد. باز پس مانانیدن جراحی دل برای حیات کودک خطر می آورد. اگر جراحی دل وقتی نزدیک عملی نگردد در آینده در جسم کودک آرزه ها زیاد شده گذرانیدن عملیات طبی امکان ناپذیر می شود. اپرستگی پول بسیت می آقاده شاینگی مجوات قلدم. برای جراحی دل مبلغی کلان لازم است. دکتران گفتند که سوراخ دلش به گذرانیدن عملیات جراحی صحت نمی شود. لیکن برای پرداخت خراجات جراحی امکان ندارم. آرزو می کنم که فرزندم صحت شود. اپرستگی پول بسیت می آقاده من سامزم بایو برای نیتم می آقاده نیتم آقاده شاینگی مجبور کنید مجوات قلدی. حقانی برد تا یوری داریوز بیاد که شون ایش قضیه بس. تو زالسن نب آرزق گم شیفلش جسد آزاد چکاده. این لحظه ای که از زندگی نامه آنهایی بود که در محیط ما زندگی دارند. شاید ما از بودن مشکلات آنها بخبر باشیم. آرمان با انعکاس این گونه تقدیرها جامعه را تلقین می سازد که در حل مشکلات نیازمندان رسیدگی کنند. زمانی که برنامه خیریوی آرمان از معمای دل آسیای خردکک آگاهی پیدا نمود، چون همیشگی اکسی خیریوی را به نام کودکی بیمار اعلان کرد. ارزش خراجات جراحی دل کودک در حجم 26,000 سومانی در مدت کوتاه با کمک مردمی سخاوت پیشه جمع گشت که برای دستگیری و این عمل نیک چون همیشگی برایتان سپاس میگوییم. یکم اپریل سال 2020 کودک همراه پدرش فوراً برای جراحی دل در مرکز جراحی دل و شریان ولایت سوخت بستری شده در مدت 1 هفته پوره برای گذراندن عملیات طبی آماده گشت. اما پس از پهن گشتن بیماری کرونا ویروس کووید 19 در قلمرو جمهوری تاجیکستان بهر پیشگیری سرایت یابی تمام کودکان بستری شده از بیمارخانه موقتا جواب شدند. خوشبختانه پس از گذشت 2 ماه گذراندن عملیات نقشوی در بیمارخانه برقرار گشت و کودک را سنه 18 ایون سال 2020 کارمندان مرکز جراحی دل و شریان ولایت سوخت با موفقیت جراحی نمودند. پس از معاینه نوبتی طبی کودک معلوم گردید که در شریان شش فشار بلندی دوچند گشته. گذراندن عملیات جراحی کودک خطر داشت، اما والدین کودک
дигар илоҷ надоштанд. Ягона роҳи шифоёбии кӯдак ин гузаронидани амалиёти тиббӣ аст. аз ин лиҳоз такя ба худованд карда ҳаёти кӯдакро ба табибон супориданд. доктори илми тиб, ҷарроҳи дил деҳқонов Обитамидович, ки таҷрибаи зиёда аз 30 солаи корӣ дорад, бо ёварии кормандони баландихтисоси маркази ҷарроҳии дилу шараёни вилояти Суғд ҷарроҳии дили кӯдакро бо муваффақият амалӣ намуданд. ҷарроҳӣ ки бисёр вазнин буд. аз наворбардорӣ дар амалиётхона даст кашидем. танҳо замоне ки кӯдакро пас аз гузашти ҷарроҳӣ ба шӯъбаи эҳё гузарониданд, аз аҳволаш дидан кардем. аз ин фосила 5 рӯз сипарӣ гашт. кӯдакро аз шӯъбаи эҳё аллакай ба ҳуҷраи муқаррарии тиббӣ гузарониданд. духтарча мустақилона роҳ мегардаду ҳоло назди падараш қарор дорад. бо духтури табобатии кӯдак ғаниев муродҷон икромович, ки ҳамчун дилшинос низ собиқаи зиёди корӣ дорад, оиди вазъи саломатии духтарча ҳамсӯҳбат шудем. тибқи иттилои духтур, марҳилаи пас аз ҷарроҳии кӯдак бе ягон оризаву душворӣ паси сар гашт. нуқсони дили кӯдак ҳангоми амалиёт пурра бартараф гардид. мин баъд кӯдак қалби солим дорад. ягона сарҷунбонии кӯдак, ки бо системаи асаб вобастагӣ дорад, боқӣ мондааст, ки ин нуқсон барои ҳаёти кӯдак хатар надорад ва дар оянда табобатшаванда аст. диагнози мо нуқсони модарзодии дил, нуқсони тавори байни медичавӣ, фишорбаландӣ, шараёни шуш, андозаи нуқсон аз 3 то 4 сантиметр ташкил медиҳад. аз ҳамин сабаб ҳолаташ вазбӣ ба мо муроҷиат кардагӣ. ҳозир солим, ин наҷумо зад. камтар боз инанда иллати байни сар ҳаст. бе ҳамин инкишофи нутқаш суст, боз ғайри мақсадон ҷумуди сар на ҳисоби асабаш ҳисоби диле иллати майни сар боз ғайри мақсадон мехе сараш наҷмо аз тарафи дил беҳтар умуман сиҳат баъд аз он ки ҳама чизро сабзишои ҳамин нақш шавад захми пас аз ҷарроҳӣ ҷавоб медиҳем. тамом худо хоҳад беҳтар. падари духтарча Улуғбек Бобоев, зодаи ноҳияи Ҷаббор Расулов, имрӯз худро хурсанду осудаҳол ҳис мекунад. ҳамсараш, ки кӯдаки хурди ширхора дорад, ҳоло дар хонааш қарор дорад. аз ин лиҳоз бо Осиё падараш бистарӣ гашт. аз гуфти мард рӯзе пас фарзандаш Осиё зодрӯз дорад. духтарча 5 сола мешавад. аз нуқсони дил шифо ёфтани кӯдак барои оилааш хурсандӣ ва тӯҳфаи калон аст. дар ҳаққи мардум ва табибон дасти дуо мебардорад ва ба ҳар нафаре, ки дар роҳи шифоёбии фарзандаш саҳмгузор шуд, дуруд ва сипос мегӯяд. ey parvardigorim, nima ki yaxshiliklarimizga telemana shunday bizga yordam qilganlarga o'zing yordam qilgin parvardigorim. Robbana atina fid dunya hasanatan va fil oxirati hasanatan wa qina azoban nar bi rahmatika. Xudoga shukr. Hammatonga rahmat. Xursandman. این вообще دیگر آدم هازه Digar uje. واسه دیگر اوجه دلش هم ناز اوجه ناز دلش ناز Zabonаш ham uje nas. تر نمیشد Zanagi va yosh bachash xayr. مادرش هم خرسند عمش هم عمکرش هم همش Bisyor xursand. Hammash xursand. همه خواطر شده که Ro'za aparastiga ناز شد خدا شکر hammatonga rahmat. Doktorlar ham Dehqonov, G'aniyev, Murodjon, Bo'ston akaga, Mistrov va xalqqa ham hammaga rahmat. Xalqqa ham O'rmonga rahmati kalom. Hamma xil korba سر شد شما بسیار بچه نفس شد شما با رحمت کلام دختری منم نفس شد خدا خواهد با نفس شده саломатии фарзанд барои ҳар як волидайн хушбахтӣ ва неъмати бебаҳост. хушнудем, ки тавассути барномаи хайриявии Ормон
باز یک کودکی معصوم شفا یافته آرمان باز یک عائله عملی گشت. آسیا دخترچی دلبر و چقان است. اکثر وقت به پدر و مادر کلانش پیگیری میکند و سر جای نماز مثل آنها دستی دعا میبردارد. بیماری خیلی خوفناک داشت. شاید این پیروی و عمل نیکی کودکانه در راه شفا یافتنش سبب گشت. به هر حال شکرانه میگوییم و به حیات من بعدی کودک برار خواهانیم. برنامه آرمان پیگیرنده کارهای نیک و ثواب است. چون همیشگی به رقم کوتاه 1519 زنگ زنید و پیگیری برنامه آرمان باشید.